والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. ليلة القدر خير من ألف شهر. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. گدان ٹی وی ءِ چاروکیں منی مڑاداریں برات و عزیزاں، بلوچ راج ءِ بچ و دوتگاں، رمضان المبارک ءِ اے دمان و قطرہ کہ چہ ہر قیمتی ئیں چیزے ءَ قیمتی تر، ہر جہت و ہر لحاظ ءَ و ہر پیما بچارے، چہ ہر پیمیں ظاہری و اندری خیر و برکت ءَ پریں دمان و قطرہ اتنت۔ گیشتر چہ اے دمان و قطرہاں گوست و شتنت و اللہ اش قبول کنت۔ چہ من و چہ شما و مئے بلوچ راج ءِ مسلمانیں نماز وانوک و روچگ داروکاں۔ اصلا رمضان المبارک و خیرانی یک موسمے کہ آئی تہا ہر قسم خیر بی۔ یک چیزے و کیت مئے شمئے کوہنیں دود و رہبندانی تہا ہم گندگ بوتا کہ جوپاگ بوتا، جوپاگ ءِ اصل و جشن ہما رونے بوتا، بلے اشی و علاوہ دگہ بازیں چیزے ہم ہمدا بوتگ انت، تجارت، سوداگری، گندوک، روگ و آیگ، یا ہمے پیما ہامین، یا بہارگاہ، یا آروسانی تہا ما شما بگندیں۔ ہمے پیما رمضان المبارک ہر قسمیں خیر و برکتانی یک موسمے، فیسٹیوال بگوشے ہم پر کنگ۔ ادا عجیب انت کہ اللہ رب العزت ءَ اے مبارکیں دمانانی تہا دگہ ہنچیں زنڈ زنڈیں جدائیں موسم و فرصت پیدا کرتہ کہ ہر یکے وتی وجود ءِ تہا وت یک جدائیں جانے داری، یک جدائیں برکتے ہم داری۔ رمضان المبارک ءِ وتی جند ءِ حیثیت وتی جاہا۔ پدا اے دو عمل اے مبارکیں ماہ ءِ آخری دہیں روچانی یا آخری دہیں شپانی تہا ہست کہ آ پدا رمضان ءِ ایدگہ وقت ءِ تہا ہم نیستاں۔ یکے اعتکاف انت و دگہ یکے لیلۃ القدر ءِ شپ ءِ گندگ و آئی گوں اللہ ءِ بندگی و عبادت ءَ روچ کنگ۔ اعتکاف در اصل اللہ ءِ میار بوگ انت۔ بلاہیں گپے۔ سبحان اللہ۔ اعتکاف اللہ ءِ میار بوگ انت۔ بیا وتی ہشترا بجوکیں، وتی بارا بگر، بیا کونڈاں بجن و منند۔ پروردگار ءِ مہربانی ءَ اعتکاف ءِ بابت ءَ یک شپے اعتکاف ءَ فرمان کن کہ 70 سال اے مردم ءَ را اللہ چہ جہنم ءَ دور کن، کسے کہ یک شپے اعتکاف کن۔ و اعتکاف ہما مبارکیں عملیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ تقریباً ہچبر یلہ نہ داتا۔ چہ روچے کہ آئی مشروعیت نازل بوتا۔ و حتی کہ باز ما انچو ہم بوتا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تیبگیں ماہ اعتکاف کرتا، بلے آخرا اعتکاف رسول اللہ صلی اللہ علیہ وسلم درگہت و پہ امتا اشت آخری دہیں شپ و روچانی کہ 20می روچ کہ بوت رمضان المبارک ءِ، چہ روچ ءِ برکت و مغرب بوگا و پیسر روچگدار بیت اللہ ءِ لوگا، ہمدا منندی۔ وقتی کہ رمضان المبارک ءِ تمامیں روچ و شپ پورا بوتن، آخری روچ کہ برکت بوت، آئی روچگ تمام، آئی اعتکاف مکمل ہے، آئی اعتکاف گوں آئی روچگی مکملی برابر ہے۔ اے و بوت اعتکاف عمل۔ دگہ یک بلاہیں انعامے اللہ رب العزت ءَ اشتہ پرے امتا، آ ہم آخری شپانی تہا کہ آئی نام اللہ وت ایر کرتہ لیلۃ القدر، یعنی قدر و شرف شپ۔ شپے کہ آئی تہا اللہ رب العزت انسان ءَ را قدر و شرف دنت۔ اے بلاہیں قدر و شرفی ہبرے نہیں کہ لیلۃ القدر خیر من الف شہر، کہ یکیں شپ ءِ جند چہ 1000 ماہ انگہ شرتریں۔ ہزاریں ماہ 80 و چیزے سال، 83 سال انگہ چیزے ماہش بر۔ فرمان کن لیلۃ القدر خیر، یعنی برابر نہ، انگہ شرتر۔ چہ 1000 ماہ عبادت انگہ شرتر۔ در اصل رمضان المبارک وتی کیفیت و حالت ہنچوشیں کہ ما اے پیم سرپد ببیں کہ رمضان المبارک ما مستقل عبادت تہا ایں، توری ما پہ وتی منا واب ایں۔ ما سحور کنگا ایں، ما دبوج کنگا ایں، ما دیوانی تہا نشتہ و ہبر آئیں، بلے مئے ہبر دروگیں نہ ہاں، گیبت نہ ہاں، چگل خوری نہ ہاں، مسلمانی بے عزتی و بے شرفی ہبر نہ ہاں۔ ہما مئے دیوان ہم ہنچو سمجھ کہ یک قسم عبادتی کہ ما رمضان تہا ایں۔ اور رمضان تہا ایں، چونکہ ما رمضان حکم منتگاں، پمشا ما اے مبارکیں عمل تہا مئے اجر و ثواب ہستیں۔ ما رمضان قبول کرتا، آئی روچگ ما داشت، آئی نمازانا ما ونت، آئی شب بیداری نمازانا کہ ما شما ترابی یا تراویح بگوشیں، آ ما ونت، سحوریں کو، دبوجیں کو۔ اے رمضان کلی پہ وتی عمل کنوکا، پہ روچگ داروکا، تمام تمام 30 یا 29 شپ و روچ، تمام تمام عبادت۔ لیکن آ عبادتانی تہا اعتکاف، اے جدائیں عملے۔ پدا اعتکاف ءَ علاوہ لیلۃ القدر، اے ہم جدائیں عمل۔ اے لیلۃ القدر وتی سبب اشیں کہ آن حضرت صلی اللہ علیہ وسلم گوستگیں امتانی عمر و آیانی زندگی یک وقتی بحث کو، صحابہ کرام حیران بوتن کہ یا رسول اللہ، 500، 500 سال عمر، 1000، 1000 سال عمر، مثلاً حضرت نوح علیہ السلام عمر 1000 سال ایں، ظاہر ہے آئی ہم عمر و ہم سر و مردم دگہ ہم بوتا ہمیں قدر۔ گڑا اے امت را اللہ رب العزت لیلۃ القدر سوغات دات کہ شما اے یکیں شپا پہ اللہ بندگی روچ بکنے، شما را ہمیں یکیں شپے 80 و چیزے سال عبادت رسی۔ اگر کسی عمر 50 سالیں، آئی 50 80 حاصل بکن، چی قدر روت و رسی۔ باقی کدین لیلۃ القدر؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانے کہ لیلۃ القدر رمضان المبارک آخری دہیں شپانی، تائیں شپانی تہا تلاش و شوہاز بکنے، یعنی 21، 23، 25، 27 و 29۔ اے پنچ شپے تہا یک شپے حتماً اللہ شمارا نصیب کن لیلۃ القدر۔ و پدا کسے کہ اعتکاف نندی، پمشا ارے دے یک سیادی ہے، کسے کہ اعتکاف نندی، آ ہر حالت لیلۃ القدر ہم حاصل کن، گواہی وپتا شر یا نشتا شر۔ چیا کہ آ اگر اعتکاف تہا ایں، آئی کلیں نندگ و وسپگ و ورگ تمام ہم شب بیداری و عبادت تہا شامل بنت۔ تو اے فرصتے کہ اللہ ہمارا داتا، دعا ایں کہ اللہ رب العزت اے فرصتا چہ ما و شما قبول کنات و مارا ایشی قیمتی دمان و لمحیانی مستفید بوگے توفیق بدیات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔